الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. مرچیگیں مئے شمئے موضوع شہادت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ءِ بارہ ءَ۔ منی برات واجہ بزرگاں، جیسا کہ مارا شمارا معلوم ہے، اے محرم ماہ ءِ توکا ہر نیمگا ما شما ہش کننے حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ءِ قربانیانی بارہ ءَ، آئی شہید کنگ ءِ بارہ ءَ۔ تو ہم ما ہم مرچی مختصراً حضرت حسین رضی اللہ تعالی عنہ ءِ حالات زندگی ءُ شہادت ءِ سرا انشاءاللہ یک دو گپ، چیزے گپ جناں۔ تو منی برات واجہ بزرگاں، چونکہ قرآن ءِ توکا اللہ تعالی فرمائنگ ءَ، ہر یکے جو منی راہ ءَ شہید کنگ بی، شما آہانا مردگ مہ گوشے، آ زندگاں، لیکن شمارا ای شعور نی آہانی زندگ بوگے۔ ہر یکے منی اللہ ءِ راہ ءَ قتل کنگ بی، آہانا مردگ مہ گوشے، گمان بی مردگے مکنے، بل احیاء، بلکہ آ زندگاں، اللہ ءِ کرا آہانا رزق رسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یک بنیادی گپے سمجھگی ہے کہ مومن ہما مردمارا گوشاں کہ آئی ءَ کلمہ ونتا کہ اللہ ءَ چہ سوا کسے دگہ نیستیں۔ اللہ ءِ گوما یک سودائی کتگی۔ آ ایشیں کہ اللہ منی جان، یعنی کہ ہر یکے کہ کلمہ ونتا تو بسمجھ آیا اللہ ءِ گوما یک سودائی کو۔ آ سودا چی؟ آ ایشیں کہ اللہ منی جان، منی مال، اے تمامیں چیز تئی دیدار ءِ بدلہ ءَ، تئی جنت ءِ بدلہ ءَ من تئی کرا بہا کتگاں۔ پرچہ کہ اللہ وت فرمائنی، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ ءَ ایمان والاں چہ آہانی جان اور آہانی مالا را جنت ءِ عوضا بہا زرتگاں۔ اے جان، اے مال نوں مئے نہ بوتاں۔ ایشانی عوضا مارا چی رسی؟ جنت رسی۔ آیا جنت صرف باغات ءَ، حور و قصوراں؟ نہ، بلکیں آ انچیں جاگہے کہ آودا اللہ ءِ دیدار بی، اللہ ءِ مشاہدہ بی۔ مومن ہما بندہ گوشاں جو اللہ ءِ لقاء اور اللہ ءِ رضا ءِ عوضا وتی جانا را، وتی مالا را اللہ ءِ واسطہ بہا کنت۔ اے ہمے عوضا، اللہ ءِ دیدار ءِ عوضا وتی مال و جانا را بہائے کتا۔ نوں آئی ءَ وتی ہچ نیستیں۔ نوں وہدے کہ وقت کیتیں تو آ اللہ ءِ حکم ءِ دیما وتی سرا را جہل کن کہ اللہ منی جان بھی حاضریں، منی مال بھی حاضریں۔ آ گڑا مزنیں چہ مزنیں قربانی دیگ ءِ واسطہ تیار بی۔ آ پشتا نہ ہٹی، پرچا کہ آئی ءَ وتی گپ یاد ایں کہ ما اے مال وتی بھی بہا کتا اللہ ءِ کرا وتی جان بھی۔ اللہ اکبر۔ اے یک بنیادی سبق کیا جو اللہ ءِ پیاریں رسول صلی اللہ علیہ وسلم تمامی صحابہ کرامانا سکارینت کہ شمے تمامی چیز اللہ ءِ داتگیں، اے اللہ ءِ گا۔ وہدے کہ موقع بیتیں، شمارا یک قدمے دیما روگی، پشتا نہ۔ شما قربانی دیگا چی دریغ مکنے۔ یک بنیادی سبق کیا جو بلا تفریق تمامینا سکارینگ بو، تمام صحاباں، مزنین بی بی، کماش بی بی، جوان بی بی، صحتمند بی بی، معذور بی بی، مرد بی بی، جنین بی بی، یک یک مومنی توکا ای جذبہ ہمے وڑا ترنستگ و مان کتگا، ہمے وڑا۔ تمنا ءِ جذبہ، جیسے کہ ما شما اشکتگا، صحابہانی پیریں بھی تمنا کنگا نا کہ من شہید بہ بیں، صحابہانی لنگ بھی تمنا کنگا نا، صحابہانی سالونک بھی تمنا کنگا نا کہ من شہید بہ بیں، صحابہانی جنین بھی تمنا کنگا نا کہ من شہید بہ بیں، صحابہانی مات بھی تمنا کنگا نا کہ منی کسانی دمائی چک آ ہم یک مجاہدی تلوار جاگہ بہ بی، ہما اسپر جاگہ استعمال بہ بی۔ گڑا معلوم بو کہ واجہ اشانی سر انچی یک محنتے کتگا کہ ہر یک صحابی دل توکا جذبہ جہاد موجود ہے۔ تو ہمیں وڑا اللہ دوستی نبی یک انچیں معاشرہ بنائتگا کہ آہانی دل توکا جہاد جذبہ پر، آہانا شہادت رتبہ سمجھتگا، آہانا وتی جانے اللہ نام سرا قربان کنگ بالکل آسان لگت۔ لہذا وہدے کہ تو ماضی ءَ وتی ذہن ءِ توکا برے، وتی ذہن ءِ توکا ماضی ءَ کارے، صحابہانی زندگی ءَ، تو تئی واسطہ اے واقعہ کربلا آسان بی۔ واقعہ کربلا دگہ نوکیں یک واقعہ نہیں کہ بار بار بس محرم ماہ کیت ما شما بیان کننے، ما شما بیان اش کننے، ما شما دردناکیں واقعہ بوتا۔ حالانکہ ایشی چی بھی اے رنگیں بازیں واقعہ بوتا۔ اے تہنا اسلام توکا اے واقعہ نہیں۔ سمجھ گئے؟ وہدے کہ ما شما صحابہانی زندگی ءَ چارنے، گڑا اے واقعہ مئے شمے نظر توکا باز آسان سمجھا گئے کہ مارا سمجھا کہ۔ لیکن اے گپا شری سر ذہن نشین بکنے کہ ہر یک مردمے اللہ ءِ راہا وتی جانا تک قربان کن، وتی جانے قربان کنگے سعادت سمجھی بوتی واسطہ، گڑا آ پہ گریوگی، پہ زہری آ گڑا وتی جانا پیش نہ کن، بلکہ پہ خوشی آ قربان کن وتارا۔ سبحان اللہ۔ آ پہ ناخوشی قربان نہ بی۔ حضرت حسین بکا یا کہ دگہ صحابی بکا، آ پہ خوشی وتی جانا را اللہ ءِ راہا قربان کنگے واسطہ تیار باں۔ آ بلکہ وتی جانے قربان کنگے واسطہ دعا لوٹاں اللہ ءِ کرا، اللہ مارا وتی راہا شہید بکا۔ شہادت آہانی زندگی ءِ یک مقصدے بوتا۔ بہرحال، محرم ءِ اے روچانی توکا سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ قربانی اور آئی گوما جو ساتھی کربلا گون بوتگاں گوں، عام طورا ہمے ماہ ءِ توکا گیشتر ہمے گپ بیان باں۔ لیکن اے ہر یک مردمے وتی ہما سوچ و فکر اور ایمانی جذبہ ءِ مطابق ءَ۔ مثال، آ مردم کہ بزدل مردم باں، آ اشانا وتی سرا قیاس کناں۔ آ وتی سرا اے قیاس کناں کہ اگر منی لوگ ءِ مردم ببوتیناں تو ما ہم ہمے وڑا گریتگا و پریات کتگا، اور جیسا کہ انو گریونت و پریات کناں، وتارا جناں۔ اے آہانی سوچیں۔ آ کہ ایمان والا ہاں، آہانی دل ءِ توکا کہ قربانی ءِ مادہ ہستیں، آہانی دل ءِ توکا نور ایمانی پھیلتا، آ اے عظیمی واقعہ را حقائق روشنی ءَ چاریت و ہمے سمجھی کہ اے تاریخ اسلام ءِ تسلسل ایں۔ اسلام ءِ تاریخ چر اے رنگیں واقعہ چہ پر ایں، ساری ءَ چہ بی کہ آئی ءِ بنیاد پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ایر کتا۔ تو آ، یعنی کہ اے قربانی ءِ بنیاد پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ایر کتا، پدا واجہ عاشقاں آئی ءِ سرا اشت ءِ سرا اشت داتا، اشارا مضبوط کتا اور مضبوطیں یک عمارتے بنائینتا۔ سبحان اللہ، اے یک نوکیں گپے نہ۔ آ گورا ننندی وتارا نٹپی، آ گورا زان کہ اسلام ءِ اے و یک تسلسل پیدا کی ساری ءَ چی، یک نوکیں گپے نہیں کہ حضرت حسین ءِ گوما واقعہ پیش اتکا۔ بہرحال، تو اے مختصراً اے واقعہ شمے دیما ما عرض کنی۔ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ، آئی سرا بازیں کوفہ چے خطے، بازیں خطے لکھگ و رادیگ بو کہ واجہ تو بیا کوفہ، ما تئی دست سرا بیعت کناں، پرچا کہ تو واجہ نماسگے۔ اور ما وتی زندگی تئی غلامی سرا بسر کناں۔ تو فرمائنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حالات جائزہ گرگ واسطہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ را کوفہ را راہ دا۔ وہدے کہ آ کوفہ رسیت تو آئی ہمے رنگ استقبال کنگ بو، شایان شان استقبال کنگ بو، انچو کہ اہل اقتدار استقبال کنگ بی، آنو اہل اقتدار جو ہستا، آئی ای گپ شر نہ لگے۔ یزید کوفہ حکمران را معزول کو، ابن زیاد را حاکم بنائیں۔ نو ابن زیاد آودات یک تقریری کو اور ہرچ کوفی کہ دا موجود ء، آہانی ایمانی جذبہ ہستا کہ ما حضرت حسین گوما ساتھ دیانگو، لیکن حکمران مردماں اشانا ترسینت، اشانا خوفزدہ کو کہ ہر یکے اگر آئی ساتھ بدا تو آئی خیر نہیں۔ توکا ہمے رنگا، لیکن حق ظاہرا وتارا محبت ہم اظہار کو، محبت نعرہ جنائنگے گوشتے۔ بالآخر تو سیدنا حسین آرا آہگ دعوت دیگ بو۔ مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ ہمودا موجود ء، آ اے گپا بخوبی واقف بو کہ اے مردم واقعی منی ہمراہی واسطہ سجا تیار اتاں، بلے چونکہ حالات نو ہمے رنگا بدل بوتا۔ حالانکہ مسلم بن عقیل ء رسگے گوما مردمانی اے رنگا تعظیم دی کہ اے واقعی اے اگر حضرت حسین بیت آئی چچو استقبال بی، وہدے کہ منی اے رنگا استقبال بوتا تو خطے لکھتے فوراً راہ دا کہ اے حضرت حسین، بالکل علاقہ ہمواریں، بالکل مردم مئے موافقاں، تو ہمت بکن بیا۔ وہدے کہ چیزے روچا چہ بعد مسلم بن عقیل ء گپ معلوم بو، حتیٰ کہ حضرت مسلم بن عقیل شہید کنگ ء رندا بوتا۔ حضرت مسلم بن عقیل ام ہانی بن عروہ ء لوگا چیر بو۔ مگر بالآخر آہاں درگیت کو شہید کتے واجہ را۔ آئی چیر بوگ ء اے نہیں کہ وتی جان ء خوف اتے، بلکیں اے گپ ء سرا اے واسطہ چیر بو کہ من کجا حالتا پدا دگہ خطے بلکی را بدیں یا کہ منی جن جلدی بروتے واجہ را حال بداں کہ منی آ خط ترا رستا، آ خط نو اعتبار مکا، خط نو ایشیں کہ تو ہچبر میا کہ تئی ای خلاف آں، ای سجیں مردم حکمران تئی، ای سجیں مردمے تئی واسطہ خلاف تیار کتگاں۔ بلے چونکہ موقع نہ رسے دومی خط لکھگے تو اشاں گپت و شہید کو۔ آئی چیر بوگ مقصد ہی ہمیشہ۔ پرچا کہ آہاں کوفیانی شروعات محبت اور عقیدت را دیست، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ سرا خط لکھے کہ حالات سازگار ہیں۔ اور حالانکہ ہاں خط واجہ را رسد۔ نو چمے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اے گپے تصدیق کت کہ نوں منا ہر حالت روگی۔ نوں وتی قافلہ روانگی ارادہ فرمائیں۔ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور اے دگہ بعض صحابہ ہاں منع بھی کو، مگر واجہ چارے کہ 12، 13 ہزار خط منی واسطہ اتکا۔ اور پدا اے خطا چہ بعد مسلم بن عقیل کہ ما قاصدے بنائتا اور آ داتا، اے خط پدا اتکا، آئیے بھی خط اتکا، اے وا سجنانی واسطہ یک، سجے خطانی سر یک مہرے، تصدیق کنگا یعنی۔ نو چمے واسطہ گڑا واجہ وتی روانگی پروگرام کو۔ ہاں، اللہ اکبر۔ واجہ تدبیر کو مگر تقدیر آئی سرا کندگانا۔ چمے سا گوشن شی بندہ سوچی دگر، لیکن پیش کے دگے۔ یک سوچی بندے گیں اور یک ترتیبی اللہ گیں۔ یہ اللہ دستور ہیں، یہ شروعات چہ اللہ دستور ہیں۔ سنت اللہ شے گوشگ بھی، اللہ سنت ہے۔ پرچا کہ اللہ وتی کلام توکا فرمائتا، واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ وتی تدبیر توکا غالب ایں، اکثر مردم اے گپے علم ندارن کہ اللہ تدبیر چی ایں۔ سبحان اللہ۔ جیسا کہ برادران یوسف، حضرت یوسف علیہ الصلوۃ والسلام گوما چی کنگ لوٹا، مگر قدرت دگہ چیزے کنگ لوٹی۔ اللہ دگہ چیزے منظورا بوت، ہما جو کہ منی مالک مردیا، منی مالک مردیا۔ اب برات لوٹگا نا ما چاتا دور دیاں، کشنے بل ختم بی، اور ہمیں وڑے کت بی۔ یا کہ غلام بی بی تو جاگے انچے غلامی زندگی بگوازینی، لیکن اللہ بادشاہ بنائیت۔ اور ہمیں رنگا ابراہیم علیہ الصلوۃ والسلام وتی چکے گردن سرا، وتی چکے گٹا کارچ چلائینگا ایں، لیکن بو ہما جو منی اللہ منظورا۔ سیدنا حسین کجام ارادہ وتی قدم چست کو، نو دیما چی بوئگی ایں، دیما چی بیت، اللہ زان۔ اللہ زانت، اللہ علم توکا ایں، بلے حضرت حسین نزان کہ من رئی منی گوما اے وڑیں واقعہ پیش کے۔ سیدنا حسین وہدے کہ کوفہ رست تو ابن زیاد فوجیاں واجہ پوریں لشکرارا، واجہ قافلہ ہارا گھیرہ توکا دو۔ وہدے کہ واجہ ء اے صورت حال دیست تو واجہ ء آہانی دیما سے نکات پیش کو، سے گپ پیش کو، مطالبہ کو۔ تین نکات جو گوشنتے، سے نکات گوشنتے۔ یک ایشی کہ منا گوں بادشاہ گوما، یزید گوما ڈائریکٹ گپ کنگ ء موقع بدے، یا منا واپس بل کہ ما مکہ رئی، یا منا ملکا چی اے سرحدا چی پار کنائینگ ء اجازت بدے، یعنی کہ ما اے سرحدا پار کنا رواں۔ تو واجہ اے سہیں شرط حقیقت سرا مبنی اتاں، لیکن ابن زیاد زیادہ وتی طاقت نشہا کورا آہاں اے سہیں نکاتانا منظور نکو۔ آئی ہمے گوشت کہ انو ہمے وقتا تو منی خلافتا تسلیم بکن۔ تو حضرت حسین استقامت، جبل استقامت، استقامت کوہ۔ تو حضرت حسین رسول اللہ صلی اللہ علیہ وسلم تربیت یافتہ، آیا زانت کہ وہدی کہ من حق سرا اوں، اگر پورے دنیا بھی منی مخالفت بکن تو منا قطعاً پرواہ نیست۔ آ اے گپے پرواہ نہ کتی کہ منی اور منی قافلہ گوما چی بی، وہدے کہ ما حق سرا اوں، ما پرچہ خوف محسوس بکی؟ آئی دیما اسلام یک تاریخیا، آئی زانت کہ منی مزنینا چتو قربانی داتا اسلام واسطہ۔ اگر منا بھی قربانی دیگ پڑت تو برضا، برغبت، بخوشی گوما من قربان بی، من وتی قربانی پیش کیں۔ تو مولانا محمد علی جوہر رحمت اللہ علیہ چی شعر فرمائیں، تم یوں ہی سمجھنا کہ فنا میرے لیے ہے، تم یوں ہی سمجھنا کہ فنا میرے لیے ہے، پھر غیب میں سامان بقا تیرے لیے ہے۔ اللہ کے راستے کی جو موت آئے مسیحا، اکثر یہی ایک دو میرے لیے ہے۔ کیا غم ہے، کیا غم ہے کہ ہو ساری خدائی بھی مخالف، کافی ہے اگر ایک خدا میرے لیے ہے۔ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے، یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بہرحال، سیدنا حسین ہادی دو عالم صلی اللہ علیہ وسلم تربیت یافتہ، نواسہ رسول اور جگر گوشہ بتولا، آئی رگانی توکا نبوی خون تچگانا، آئی جرأت مندی، آئی توکا بہادری ءَ، آئی توکا شجاعت، حیدر نیمگا وراثت رستگ اتے، آ بلند ہمت استی ءَ۔ تو واجہ اے فیصلہ کو کہ ما وتی تمام چیز اللہ واسطہ قربان کنگ واسطہ تیار ہوں، مگر گردنہ کسی مردمی دیما نہ جھکینی۔ کٹا کر گردنیں دکھلا گئے ہیں کربلا والے، کسی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے۔ اللہ، اللہ اکبر، اللہ اکبر۔ بہرحال، کسی ءَ را کہ اللہ ءِ سرا بھروسہ ایں، کسی ءَ کہ نگاہ اللہ ءِ سرا ہاں، آ ہر مصیبت ءَ را خوشی ءِ گوما، خوشی ءِ گوما برداشت کن۔ اللہ ءِ نام ءِ سرا تن من دھن، اے تمام بازی ءَ لگائینی، وتی جان ءَ، وتی مال ءَ۔ چونچہ انچیں وقت، ہمے وقت ات کہ آپ بند کنگ بو، شانی ورگ بند کنگ بو، مزنینانی تو وتی جاگہ، معصومانی واسطہ ہم آپ بند کنگ بو، ورگے واسطہ ہم آپ نیستا، جنی آدمانی ورگے واسطہ ہم، شیرمچیں چک بے شیری وجہ چے پریشان، آہانی زندگی تنگ بو۔ تو ظاہریں آہانی حضرت حسین قافلہ گوم ہر یک یک ساعتی دیما آہاں بو اور وتارا شہید کنائینتے۔ کافرانی دیما آہاں بوتا۔ فرمانے علی اکبر کہ واجہ مستریں بچکا دیما اتک اور شعر ونت، چی گوشی؟ من علی بن حسین بن علی ہوں اور کعبہ رب قسمیں، من نبی زیادہ قریب ہاں، من نبی زیادہ قریب ہاں۔ یہ اشعار ونت، در اتک اور اللہ راہا جام شہادت نوش فرمائیں۔ جوانیں چکا شہادت جام نوش کو۔ اے نہیں کہ سیدنا حسین خوف ورگائیں، ہرگز نہ، بلکہ آئی دل توکا اے صدا موجود ہے کہ اللہ، اے باغ من تئی واسطہ، یعنی کہ اے نہیں کہ حضرت حسین دل توکا اے بوگائیں کہ منی چک یک یکا روگانا شہید بوگانا، نہ، بلکہ آئی دل توکا اے ہا، اے موجود ہے کہ اللہ، اے باغ من بنائیں تا تئی واسطہ۔ تو نوں اشاں چی کجا پلا سچنے، اے منی واسطہ سعادت۔ میری قسمت سے الہی پائیں یہ رنگ قبول، پھول کچھ میں نے چنے ہیں ان کے دامن کے لیے۔ تو ہمے رنگا واجہ باقی ساتھی ہم شہید کنگ بوتاں باری باری سرا، مستورات ہم، علی اکبر ہم، مگر آہانی توکا کمال صبر مظاہرہ کو لوگ والا ہاں۔ اے رنگا جزا و سزا نہ کو، اے وڑا وتارا مار پیٹ نہ کو، بلکہ صبر کنگا نا۔ ہر یک کے حال پیدا کہ فلانی محاذ شہید بو، فلانی محاذ چہ شہید بو۔ اللہ اکبر۔ پرچا آہاں وتی ای جنی آدماں حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا ءِ واقعہ دیما ہا کہ آئی دیما آئی براتارا شہید کنگ بو، ہما برات کہ سید الشہداء گوشگ بو کہ آئی بارہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، سید الشہداء عند اللہ یوم القیامہ، قیامت روچ اللہ نزدیکا شہیدانی سردار حمزہ ایں۔ آئی بارگاہ نبوت چہ ای خطاب رستا کہ آئی شہادت ذرت اللہ تعالی مارا شمارا سمجھ نصیب بکا۔ تو اشاں ہم ہمے چارت کہ مئے بنیاد ہمے رنگا پیدا کے۔ شہید بوگ نوکیں گپے نہیں۔ اللہ مارا شمارا اشانی نقش قدم سر روگ توفیق بدا۔